على حضراتكم مرة تانية. نبتدي معاكم فقرة جديدة ونهار جديد ويوم جديد. هي فقرتنا دي هامة جدا لأن طبعا أنا منورني فيها ضيوف طبعا يعني أعزاء علينا طبعا أكيد كلنا من يعني ليها مدلول قوي وهتبعث رسائل هامة جدا لينا مش كمصريين بس لكن من الشعب المصري والشعب الفرنسي ايضا. زي ما حضراتكم عارفين انه كان في وفد من البرلمان الفرنسي بيزور القاهره، يعني وصل اول امس، وكان في لقاء بالامس ما بين الوفد والسيد الرئيس عبد الفتاح السيسي، وايضا كان في لقاء مع رئيس مجلس الوزراء وايضا وزير الخارجيه. هذه الزياره بتاتي بعد طبعا حادث أليم تعرضت إليه مصر، وهو حادث الطائرة المصرية يعني مصر الطيران، اللي احنا طبعا بنكرر تاني خالص تعازينا للمصريين وجميع الركاب اللي كانوا على متن الطائرة. طبعا كان هناك أحداث كتير جدا متلاحقة خلال اليومين الماضيين، ولكن هذه الزيارة كان تم تحديدها قبل حادث الطائرة المصرية، ومع ذلك كان هناك إصرار من الوفد البرلماني الفرنسي للقدوم إلى القاهرة على متن طيران مصر للطيران، ويعني هيكون جدول الزيارة كما هو كان متفق عليه، وعلشان كمان ده يكون رسالة هامة جدا انه هذا الحادث لن يؤثر بأي شيء او بأي حال من الاحوال على العلاقات المصرية الفرنسية. منورني كما ذكرت قبل الفاصل ضيفي طبعا اللي احنا بنرحب بيه في مصر، واللي على اول مرة بيظهر على شاشة قناة فضائية مصرية، وهو كان سعيد جدا بانه متواجد معانا. خلوني ارحب في البداية بضيفي طبعا من فرنسا السيد فيليب فوليو، وهو رئيس لجنة الدفاع والقوات المسلحة بالبرلمان الفرنسي، وأيضا رئيس جمعية الصداقة البرلمانية الفرنسية المصرية. والحقيقة هو يعني تقلد عدة مناصب قبل أن يعني يكون عضو بارز في البرلمان الفرنسي، لأنه هو عضو من سنة 2002 داخل البرلمان الفرنسي. بونجور مسيو فيليب. بونجور. بونجور كومان سافا. وايضا كمان يعني الحقيقه خليني ارحب بضيفي اللي منورني واللي بشكره جدا، لانه يعني ده بقى دلاله قويه جدا ان احنا كمصريين وبرلمانيين مصريين لينا دور قوي جدا ومؤثر. النائب سياده النائب الدكتور محمد احمد فؤاد، عضو البرلمان المصري وايضا عضو جمعيه الصداقه البرلمانيه المصريه الفرنسيه. سياده النائب اهلا بحضرتك. برحب بيك وبشكرك جدا على وجودك معانا. شكرا يا فندم. طبعا يعني سيد فيليب طبعا لا يجيد طبعا التحدث باللغه العربيه، وايضا هو قال انه انا يعني التحدث باللغه الانجليزيه هيكون صعب عليا، فتفضل مشكورا سياده النائب الدكتور محمد فؤاد، وقال ان انا هقوم بدور كمان الوسيط والترجمه، بجانب طبعا ان هو ضيف منورنا في الحلقه، فبنشكر حضرتك طبعا يا دكتور. طبعا في البدايه عايزين نرحب بالسيد فيليب وبنشكره طبعا على يعني تواجده معانا، وبنبلغ طبعا يعني من شبكه تلفزيون النهار ومن شعب مصر طبعا خالص تعزينا يعني المواطنين الفرنسيين اللي كانوا على متن الطائره ولقوا حتفهم طبعا هو ومصريين وغيرهم من الجنسيات الاخرى. Alors d'abord, vous êtes les bienvenus ici en Égypte, et deuxièmement, on offre au nom de la chaîne de télévision El Nahar aussi que les peuples égyptiens, on offre les condoléances pour les familles égyptiennes, aussi que les familles françaises pour l'accident de l'avion de Egypt Air 804. Merci, je crois que c'est effectivement un moment qui est un moment difficile pour nos deux pays, pour l'ensemble des familles, pour la compagnie Égyptair. Et même si aujourd'hui il est trop tôt pour savoir quelles sont les causes de ce crash d'avion, nous pouvons que nous associer à la douleur des familles. Et c'est pour cela du reste qu'avec mes collègues de la délégation, nous avons tenu à maintenir notre déplacement, à maintenir ce séjour en Égypte dans un cadre officiel pour bien montrer que, quelles que soient les causes de ce crash d'avion, l'amitié franco-égyptienne sera toujours la plus forte. هو بيشكركم على استضافتكم،
وبيقول ان هو بيقدم تعازي للاهالي المصريين والفرنسيين، وبيقول ان هو اصر على حضوره وحضور الوفد الفرنسي في هذه الزياره، ان هم في الوقت ده بينما ان احنا لسه ما نعرفش اسباب الحادث، لكن هم مهما كانت الاسباب هم حاسين ان ده الوقت اللي لازم يبقى فيه متقاربين بين الشعب المصري والشعب الفرنسي، وان الزياره دي والعلاقات لما تبقى موجوده بالشكل ده هو ده الحل الوحيد بالنسبه للوقت ده. طيب دكتور محمد، خليني برضو اقول لحضرتك انه يمكن على مدار اليومين الماضيين واثناء الزياره اكيد كان في عده امور يعني هي المطروحه او ليها اولويه في النقاش اللي كان داير ما بين يعني النواب المصريين والبرلمانيين الفرنسيين اللي في زياره للقاهره. ابرز هذه النقاط، وكمان عايزين نعرف يعني تعليقه وانطباعه يعني عن لقاء الوفد مع السيد الرئيس عبد الفتاح السيسي بالامس. هو طبعا بالنسبه للقاءات اللي جمعتنا على مدار اليومين اللي فاتت تحدثنا في الكثير من الامور، منها فرص الاستثمار في مصر، سبل تدعيم السياحه والانشطه السياحيه، بالذات ان السياحه الفرنسيه بتمثل جزء كبير جدا من السياحه المصريه. ايضا تم التطرق لمساله الارهاب ومكافحه الارهاب، بالذات ان فرنسا تعرضت لهجمات ارهابيه شديده جدا، وهو طبعا جاي كان بيؤكد ان احنا بينما ان احنا بلدين بنعاني من مثل هذه الامور، لكن ان احنا في الاخر سننتصر. اساله بقى بالنسبه للقائهم مع السيد الرئيس عبد الفتاح السيسي. Alors, on voulait savoir, alors, quelle est votre impression à propos de la visite et l'entretien avec le président d'Égypte, Abdel Fattah el-Sisi? Alors, tout d'abord, avant de rencontrer le président Sisi, nous avons rencontré nos collègues parlementaires du groupe d'amitié Égypte-France au Parlement égyptien. Et c'était pour nous quelque chose d'important, c'est-à-dire d'asseoir les relations entre nos deux pays par le biais de contacts entre les deux parlements. قبل اللقاء مع سيادة الرئيس عبد الفتاح السيسي ساعد جدا بلقاء البرلمانيين المصريين، لأنه هو شايف أن ديت بداية توطيد الصداقة على المستوى البرلماني ما بين الشعبين. Alors hier matin, nous avons effectivement rencontré le président Sisi pendant plus d'une heure. Ça a été un moment qui a été un moment assez fort. Tout d'abord parce que nous avons échangé au regard de ce dramatique crash d'avion et nous avons dit, tant lui que nous, que ceci ne changerait rien dans la force et dans la nature des relations qui sont celles entre la France et l'Égypte. وكان اللقاء كان لقاء حميمي جدا، وهم أول حاجة اتكلموا فيها أبدوا أن هذا الحادث بالنسبة لحادث الطائرة لا يغير من شيء من حميمية والعلاقة ما بين الشعبين المصري والفرنسي. Ensuite, j'ai constaté qu'il y a 2 ans, avec une délégation de parlementaires français, nous avions été les premiers officiels français à rencontrer le président de la République et qu'en 2 ans, beaucoup de chemin avait été fait pour renforcer la nature des relations entre la France et l'Égypte. بيقول هو سعيد جدا ان هو من ضمن اول وفد برلماني يقابل سيادة الرئيس عبد الفتاح السيسي، ويعلم جيدا ان في خلال السنتين اللي فاتوا البلدين بنوا طرق كتيرة جدا جدا عشان يمهدوا لحدوث اللحظة دي. وانه يعني طبعا احنا بنتمنى طبعا يعني مزيد من يعني العلاقات، خصوصا طبعا زي ما احنا شايفين من مسيو فيليب ومن السيد فيليب، وايضا كمان بنشوف ده في البيانات الصادره من رئاسه الجمهوريه واللي بتصدر لينا ايضا، وبنشوف الزيارات المتبادله ما بين مصر وفرنسا، وده اللي بيأكد على مدى قوه العلاقات المصريه الفرنسيه. لكن دكتور عايزه اتوقف معاه يعني عند حادث الطائره يعني طائره مصر للطيران، ويمكن كان هناك تعليق من السيد فيليب عن زيارته للبرلمان المصري وتحديدا ولقائه مع لجنة حقوق الإنسان في برلمان مصر، انه هو كان يعني
بيلقي اللوم على الإعلام في تناول هذه القضية وما سبقها من قبل، فكنت عايزة أعرف رأيه في الجزئية دي تحديدا. Alors, on dit que pendant votre visite dans la commission de droits d'homme, vous avez fait la remarque que les médias, les journalistes en général, on a peut-être amplifié un peu la situation de l'accident de la vol de Egypt Air et faire des suppositions sur les causes. Alors, elle voulait avoir votre réaction. Il est clair que tant que les boîtes noires de l'appareil n'auront pas été retrouvées, on ne saura pas ce qui s'est passé. Et que dans ce cadre-là, il est important et essentiel d'être prudent, d'éviter de donner de fausses informations ou d'informations non vérifiées, parce que cela est particulièrement difficile pour les familles. Et je crois qu'il est essentiel que chacune et chacun fasse preuve de retenue. Il est aussi fondamental de souligner qu'il y a une coopération entre l'Égypte et la France pour faire progresser l'enquête, pour retrouver les boîtes noires, pour essayer d'échanger des informations. Il y a des bateaux de la marine française, des avions de l'armée française qui sont sur place pour épauler les autorités égyptiennes dans la recherche donc, de tous les indices et de tous les éléments qui nous permettront de savoir la vérité. طبعا هو شايف ان هناك صعوبة شديدة جدا بالتكهن بماذا حدث، وان هو شايف ان هو من الحكمة الانتظار حتى معرفة ماذا حدث بالفعل من خلال العثور على الصندوق الأسود الخاص بالطائرة. وبيقول ان في تعاون كبير جدا ما بين البلدين علشان نقدر نلاقي الصندوق الأسود، وبينصح بالابتعاد عن الخوض في تكهنات دون وقائع حقيقية هنعرفها لما إن شاء الله نلاقي صندوق الأسود. طيب سيادة النائب، أنا عايزة أسأل حضرتك، يعني أكيد تم وضع يعني عدة خطط أو كان في أمور تم وضعها مع البرلمانيين الفرنسيين علشان دي تعمل يعني هنقول حالة من الزخم أكثر ما بين العلاقات المصرية الفرنسية، ويحصل تبادل. هل هيكون في تبادل في الآراء المتعلقة بقوانين أو تشريعات معينة، أو هيتم تشكيل بعض الآراء أو المذكرات الخاصة زي ما حضرتك ذكرت، كنت بتتكلموا عن الاقتصاد، عن السياحة، عن أمور كتير جدا. هل تم بقى وضع خطة أو جدول زمني ازاي يعني هذه النقاط هتمشي في المستقبل ما بينكم وما بين البرلمان الفرنسي؟ خلينا نقول ان الزيارة ديت وحجم التعاون اللي أثمرت عنه أو واللي أسفرت عنه يمكن انفراجة حقيقية في العلاقات المصرية الفرنسية وتغيير حقيقي في شكل التعاون البرلماني. يعني الموضوع ليس مجرد يعني اكيد في دلالات. طبعا الدلاله الاولى هي الزياره اللي بتاتي بعد الحدث على طول. بالظبط يا فندم. فدي يمكن اول حاجه، ورغم ان كان هناك بعض التخوف هل الناس ديت هتغلي زيارتها او يحصل اي حاجه، لكن هم بالفعل قالوا لا، احنا حجم العلاقه عميق جدا، ورغم الاسى الشديد اللي بنواجه بيه احنا شعب البلدين الموضوع ده، الا ان قوه العلاقه تقدر ان هي تتخطى مشاكل كتيرة وتتعامل مع مثل هل تم تعديل اي جدول الزياره اطلاقا او في يعني اماكن كان متفق عليها يتم زيارتها من الوفد الفرنسي؟ اطلاقا نفس رحله الطيران زي ما هي، ونفس رحله العوده زي ما هي، ونفس الرحله، ما فيش اي مشكله خالص، واللقاءات مع المسؤولين استمرت. فاللي بقوله بالنسبه للقاء ده اللي بيختلف عن معظم اللقاءات، هي مش مجرد زي ما نقول زياره والسلام، لكن بالفعل في كلام على زيارات اخرى، تبادل الاراء بالنسبه للامور القانونيه، بالذات ان القانون المصري زي ما احنا عارفين جزء كبير جدا منه مبني على القانون الفرنسي، وحتى في تقارب في وجهات النظر بالنسبه للنظم الانتخابيه وما خلافه. فده هيثمر ان شاء الله عن تعاون. كان في برضو ليهم بعض الاراء حول أوجه التعاون بقى يعني ما بين مصر وفرنسا، خاصة في مجال التعليم يعني، ودي نقطة أحب أسمعها من السيد فيليب. Alors, il y a aussi quelques idées pour avoir une collaboration étroite entre le Parlement français, votre Assemblée française et le Parlement égyptien.
dans tout ce qui concerne l'éducation en général. Elle a dit que peut-être vous avez échangé quelques idées pour améliorer les systèmes d'éducation. Alors, elle voulait avoir votre point de vue en ce qui concerne ça. Des relations entre nos deux parlements et entre nos deux pays seront des relations pérennes et positives que si elles sont équilibrées. C'est-à-dire que nous ne sommes pas ici pour donner des leçons ou recevoir des leçons, mais simplement dans l'échange. Et ce qui nous paraît important et essentiel, c'est d'essayer de faire de telle sorte que nous puissions peut-être donner quelques éléments par rapport à ce qu'il peut y avoir de meilleur dans le système éducatif français, qui est présent ici en Égypte au travers des lycées français, au Caire, à Alexandrie, de différentes écoles, de l'université française, mais aussi de pouvoir retirer quelques éléments par rapport à des expériences qu'il peut y avoir dans le système éducatif égyptien et essayer de faire de telle sorte si celle-ci pouvait être transposée en France. بيقول إن العلاقة عشان تبقى علاقة متوازنة، هم مش جايين هنا عشان يقولوا لنا نعمل ايه او يفرضوا علينا بعض الامور. بالعكس، هم شايفين لازم يبقى فيه حوار داير ما بيننا على طول، لان هم ما يعرفوش ايه الصح بالنسبه لنا. فلذلك بيتكلم بالنسبه للتعليم، شايف ان هناك بعض الاشياء موجوده في التعليم الفرنسي، بالذات ان هناك الكثير من المدارس الفرنسيه، فلو يقعدوا يستمعوا اليهم وبرضه يستمعوا الينا بالنسبه لنظام التعليم المصري، ويروا ما هي سبل التعاون الممكنه، هل في اشياء موجوده في النظام الفرنسي يقدروا ان هم يساعدوا بيها بالنسبه لنا او لا. يعني هو واضح ان هم يعني هو سيد فيليب بيوضح انه دي طرح وجهة نظر، طرح رأي، وعلى الجانب المصري ان هو يعني ياخد بيها طبقا لما يتوافق طبعا معانا يعني. وده بيقول هي دي العلاقه المتوازنه اللي هو بنسعى اليها، ليست علاقه ان احنا جايين ده جيد جدا جايين نقول تعملوا ايه. احنا لازم تبقى العلاقه علاقه متوازنه مبنيه على التواصل. Je veux dire que l'éducation est un enjeu majeur pour nos sociétés et pour assurer le développement dans un pays qui a une forte progression démographique comme l'Égypte, pour faire de telle sorte que l'on puisse lutter contre le terrorisme, contre l'islamisme radical, rien ne vaut que l'éducation. Parce que la pauvreté et l'ignorance, c'est le terreau sur lequel se développe le terrorisme. Et cela, je pense que tant la France que l'Égypte en sont tout à fait convaincus, et c'est pour cela qu'il faut faire des efforts significatifs en matière d'éducation, comme la France essaye d'en faire, notamment dans certains quartiers difficiles où il y a des problèmes avec notamment un certain nombre de jeunes qui sont tentés par le djihad. Eh bien, il est essentiel de faire de telle sorte qu'il puisse y avoir une éducation de qualité. بيتكلم ان التعليم هو اساس بالنسبه للشعوب، وكل الشعوب تعلم ذلك، الشعب المصري يعلم ذلك، الشعب الفرنسي يعلم ذلك، وهو الدواء الاساسي بالنسبه لظاهره التطرف اللي موجوده في مصر، كما هي موجوده بالفعل برضه في فرنسا. وبيقول ان في الكثير الفرنسيه اللي بيعصف بها التطرف بيكون السبب هو الجهل وعدم المعرفه والفقر، فالجهل والفقر الدواء الاساسي لهم هو التعليم، واهميه التعليم بتكون في كده. طيب دكتور محمد، اكيد انتوا اتكلمتوا في ملف الارهاب على وجه التحديد، يعني هو اكيد كان الملف الابرز او المطروح يعني على طاوله النقاش، يعني اهم الامور اللي تم الاتفاق عليها وازاي هتقدروا في المستقبل انه من خلال هذا التعاون ما بين البرلمان المصري والفرنسي ان يكون هناك واجهه ل يعني مواجهه الارهاب. طبعا انا هسمع من حضرتك يعني رد، ومن سيد فيليب رد على هذا الموضوع، ولكن يعني هنتوقف بس هستاذن حضرتك لدقائق عشان هيبقى عندنا الموجز اللي على راس كل ساعه. اتمنى بس ان حضرتك تقولوا ان احنا هيبقى عندنا فاصل قصير جدا في موجز لاهم الاخبار، وده بيكون موجود عندنا على راس كل ساعه. Petit bref pour et on va résumer. On prend une petite pause. D'accord.
اوكي دلوقتي استاذن حضراتكم نروح لزميلتنا هاجر سليمان اللي هتقدم لنا الموجز اللي على رأس كل ساعة، وبنعود مرة أخرى لنهار جديد واستكمال يعني هذه الفقرة الهامة اللي زي ما نوهنا في البداية أنها لها دلالات ورسائل هامة جدا، رسائل هامة إلى الشعب المصري طبعا في المقام الأول، وأيضا الشعب الفرنسي. واسمحوا لي أني أعيد الترحيب مجددا بضيفي اللي بينورنا لأول مرة، وأنا سعيدة جدا على يعني شاشة فضائية مصرية، السيد فيليب فوليو رئيس جمعية الصداقة البرلمانية الفرنسية المصرية، وأيضا هو رئيس لجنة الدفاع والقوات المسلحة في البرلمان الفرنسي. وأيضا أجدد الترحيب بسيادة النائب طبعا من البرلمان المصري، نائب الدكتور محمد أحمد فؤاد عضو البرلمان المصري، وأيضا عضو جمعية الصداقة البرلمانية المصرية الفرنسية. يعني بجدد طبعا الترحيب بكم مرة تانية. خلينا سؤال سيادة النائب قبل الموجز، وهي يتعلق بملف الإرهاب وأبرز النقاط اللي تم الاتفاق عليها ما بين يعني جانبين من البرلمان المصري والبرلمان الفرنسي أيضا. طبعا كان في عدة محاور بالنسبة لموضوع الإرهاب، محور منهم هو الانفتاح وتبادل المعلومات. الجزء الآخر اللي كنا تحدثنا فيه قبل الفاصل الإخباري وهو ما له علاقة بدعم التعليم والتطور الاقتصادي، لأن احنا زي ما اتكلمنا إن التعليم والنمو الاقتصادي بيقدر يقضي على مثل هذه الأمور. ففي تعاون على المستوى الأمني والمعلوماتي، والتعاون الآخر على مستوى التنمية، سواء التنمية الذهنية والتنمية التعليمية أو التنمية الاقتصادية. إذا يعني هيبقى زي ما حتى السيد الرئيس عبد الفتاح السيسي بيقول دايما إنه مكافحة الإرهاب سوف تكون مرتبطة بالتنمية، يعني اولا بجانب طبعا الجزء طبعا الامني او المتعلق به. وده امر ما فيهوش اي جدال، ولذلك حتى لما كنا بنتكلم على سيناء الحبيبه وشبه جزيره سيناء بنتكلم على كم كبير جدا من المشروعات سيتم افتتاحه بحلول 2017 2018، لان النمو الاقتصادي هو حقيقه خط الدفاع الاول بالنسبه للعمليه الارهابيه. طيب سياده النائب، السيد فيليب فوليو زار مصر قبل كده، يعني كما علمت دي المره الخامسه اللي بيجي فيها مصر. ازاي بيشوف مصر على مدار زياراته المختلفه واللي كانت في اوقات يعني متفاوته، يعني كانت يعني اوقات على مدار السنوات اللي فاتت مرت بيها مصر بشكل مختلف، ازاي كان بيشوف ده؟ Alors vous avez elle connaît bien que vous avez visité l'Égypte en plusieurs fois. Alors, comment est-ce que vous avez vu l'évolution ou le changement d'Égypte dans chaque fois où vous avez visité le pays? Incontestablement, il semble qu'il y ait une amélioration par rapport à la situation sécuritaire, que certainement la délinquance, tout au moins c'est la perception que nous en donne un certain nombre d'Égyptiens ou de Franco-Égyptiens que nous avons rencontrés, qu'il y a moins de délinquance et que la situation en matière de sécurité est meilleure. Par contre, il y a un déphasage très fort entre la réalité de la situation et l'image de l'Égypte. C'est-à-dire que en France et en Europe, les personnes, en plus ne faisant finalement pas trop de différence entre ce qui peut se passer dans la région, l'Égypte étant entourée d'un certain nombre de pays qui sont dans le chaos. On pense à la Libye, on pense au Yémen, on pense à l'Irak et à la Syrie, et qu'il y a une mauvaise tendance, je veux dire, à vouloir un petit peu mélanger tout ce qui peut se passer, généraliser tout cela, et ceci nuit gravement à l'image de l'Égypte. وبيتحدث ان طبعا هناك فرق كبير، يعني هو شايف من خلال زياراته هو هناك تحسن كبير في مصر بالذات في النواحي الامنيه. هو بيعتب كمان او بيقول ان الوضع في مصر بيختلف كتير عن ان اللي بعض الناس بتشوفه او بعض الناس بتتخيله، وبيلقي اللوم بذلك على ان الدول المحاوطه بمصر للاسف
وذكر دولة ليبيا واليمن بيعانوا من مشاكل أمنية، ولكن الناس في ساعات في أوروبا وفي الغرب بشكل عام بيشوفوا ده كأنها حتة واحدة، ولكن هو بيقول إن الوضع مختلف خالص عن إن الوضع اللي بيحاول الإعلام يصوره. La France a été touchée l'an passé par de très graves attentats. Et de la même façon que nous disons aux Égyptiens, venez en France, nous disons aux Français, venez en Égypte. Parce que c'est un pays magnifique, une grande civilisation, avec des monuments exceptionnels, avec une très grande qualité d'accueil. Je crois que c'est un message que nous souhaitons faire passer. زي ما الإرهاب الأسود ضرب مصر، هو ضرب برضو فرنسا، واحنا بنقول للفرنساويين زي ما مصر قالت للفرنساويين يجوا هنا، هم بيقولوا للشعب الفرنسي ان هو لازم يجي ويزور مصر، لان مصر دولة بتمتاز بحاجات كتير قوي، في حاجات كتير قوي محتاجين يشوفوها في مصر. Pour autant, il me paraît aussi important que les autorités égyptiennes soignent leur communication. Hier, nous avons dit au président Sisi, comme au Premier ministre, au ministre des Affaires étrangères, qu'en France, l'expulsion hier d'un journaliste français qui était depuis 2 ans en Égypte, qui est parti en France pour 1 semaine de vacances, qui à son retour, on ne l'a pas laissé rentrer en Égypte, est quelque chose qui n'est pas compris par les journalistes français, mais qui va nuire à l'image de l'Égypte. Et ceci est dommage, parce que finalement, des actions comme celle-là, surtout sans donner de raisons réelles et compréhensibles, font que l'image de l'Égypte en France est une image qui sort inutilement brouillée, et cela est très dommage. على ان احنا يبقى في تواصل مستمر وواضح، لانه قد تحدث بعض الاشياء او بعض الامور بتخلي حاله التواصل ما بين البلدين بيبقى فيها صعوبه. وكان بيذكر واقعه لاحد الصحفيين الفرنسيين اللي كان عنده مشكله في دخول مصر، فبيقول ان الايضاحات بالنسبه للامور ديت بتريحهم عشان ما تخلقش حاله من الصوره الذهنيه السلبيه للبلد هم بيعتزوا بيها. وهو طبعا اتفضل. De la même façon, la lutte contre le terrorisme et la nécessité, j'allais dire, de mener des actions fortes est quelque chose de légitime. Mais nous sommes aussi dans la même situation en France, de faire de telle sorte que nous puissions combattre, je veux dire, ces mouvements. Mais il nous paraît important de sauvegarder aussi, je veux dire, toutes les libertés individuelles et de veiller au respect des droits de l'homme et du citoyen, parce que nous y sommes attachés, parce que c'est quelque chose d'essentiel. Et comme nous sommes amis avec l'Égypte, notre devoir, je veux dire, en tant que parlementaires français, c'est de le dire à nos amis parlementaires égyptiens pour que, ensemble, nous puissions travailler pour faire de telle sorte qu'il ne puisse pas y avoir, j'allais dire, de débordement à quelque niveau que ce soit, et faire de telle sorte que l'opposition ait le droit et puisse avoir la possibilité de s'exprimer de la meilleure façon qui soit. وبتحدث ان هو يعلم تماما ان هم في نفس الوضع، ان الاوضاع الامنيه بتستدعي استخدام الكثير من الحزم، لكن هم في نفس الوضع اللي احنا فيه بيجدوا صعوبة في انك ازاي تقدر توازن ما بين العملية الامنية واحترام حقوق الانسان والمواطنين. وبيقول ان احنا كبلدين او كشعبين وبالذات على المستوى البرلماني يجب ان نتحدث كثيرا بيننا وبين بعض، لان احنا اصدقاء، علاقة تربطنا هذه على علاقة الصداقة، على كيفية أو نصارح بعض بكيفية أن يكون هناك من حالة التوازن ما بين الحزم اللازم لردع كل التصرفات أو العمليات الإرهابية والحفاظ على حقوق المواطنين وحرية التعبير. Quand on est amis, on a non seulement le droit, mais en plus le devoir de se dire les choses dans un sens
comme dans l'autre. Et je crois que c'est ce qui caractérise aujourd'hui la nature des relations entre la France et l'Égypte. Nous avons hier dit au président de la République, comme au Premier ministre, comme au ministre des Affaires étrangères et à l'ensemble des autorités que nous avons rencontrées, ce que nous pensions, je veux dire, par rapport à la situation, par rapport à des éléments qui sont des éléments des accords de différenciation, mais aussi par rapport, j'allais dire, à tout ce qui a trait aux relations très fortes qui sont les nôtres sur un plan économique, au niveau de la défense, le partenariat que nous avons engagé entre la France et l'Égypte est quelque chose de solide, quelque chose de durable, parce que, et je terminerai mon propos par là, un élément essentiel pour la France, comme pour l'Europe, comme pour le monde, c'est que l'Égypte reste un pays stable. Et ça, c'est un élément essentiel, parce que s'il y avait le chaos en Égypte, comme il y a le chaos en Libye voisine, ce serait une véritable catastrophe, une catastrophe pour l'Égypte elle-même, mais aussi pour l'ensemble de la région, j'allais dire pour l'Europe et pour le monde entier. بتحدث ان احنا ليس فقط هي مهمه بل هو واجب على الصداقه وقوه العلاقه ما بين مصر وفرنسا في هذه اللحظه تستلزم بل تستوجب ان يبقى فيه مصارحه وحوار دائم، وبيتحدث عن حديثه حديث الوفد بالكامل مع سياده الرئيس عبد الفتاح السيسي اتسم بالمصارحه والحريه، لان قال لك لازم نقدر نتكلم في كل شيء عشان نقدر نقوي هذه العلاقه. وهو بيقول ان، وده يعني الكلام بيقول ان مصر مهمه ليس فقط بالنسبه للمصريين وليس فقط بالنسبه لاوروبا بل للعالم، والاستقرار المصري هو استقرار مهم بالنسبة ليس فقط للشعب المصري بل للعالم. وهو يرى أن لا قدر الله لو حصل أي شيء يهز من استقرار مصر مش هتبقى مشكلة بالنسبة لمصر بس، بتبقى مشكلة بالنسبة لأوروبا والعالم، ولذلك هم بيحبوا يحافظوا على استقرار مصر وهو بيهمهم هذا الوضع. أنا عارفة طبعا إنه عشان وقت حضراتكم، وأنا عارفة إنه يعني الوفد الفرنسي المفروض إنه يعني هيغادر القاهرة عشان يستكمل طبعا جدول الزيارات المتفق عليه، لكن أنا حابة سيادة النائب في النهاية إنه أكيد في رسائل، وخصوصا يعني مع الحديث مع سيد فيليب قال انه لازم هناك كان في قصور في التواصل حتى من خلال وسائل الاعلام، وانا سعدت جدا انه كان يعني سعيد ومرحب انه ينورنا يعني، وكمان الشعب المصري كله يتعرف عليه ويستمع الى كلماته. يعني في نهاية اللقاء يعني ايه الرسائل اللي هو يحب يوجهها بشكل عام من خلال شاشة مصرية، سواء إذا كانوا للشعب المصري أو الفرنسي أيضا اللي ممكن يشوف هذا اللقاء في بابها؟ Alors d'abord, on est très content de vous recevoir ici, de vous donner l'honneur d'être sur cette chaîne égyptienne. Alors, mais on est presque fini. Alors, ce qu'on veut savoir, que finalement, est-ce que vous avez des messages précis pour les peuples égyptiens aussi que les Français? Je crois que au travers de cette visite au Caire, nous allons aller à Alexandrie pour voir la nature des partenariats militaires entre la France et l'Égypte, notamment dans l'activité et l'industrie navale. Ensuite, nous allons aller dans le Sinaï par rapport à la question et la problématique touristique. Je crois que le message que nous avons voulu faire passer en venant, c'est que au-delà des relations qui sont des relations très positives entre nos deux États, qui ont été symbolisées par la visite du président François Hollande il y a un mois ici en Égypte au Caire, c'est l'amitié et la relation entre le peuple français et le peuple égyptien par le biais des relations entre les deux parlements, qui est un élément fort et un élément essentiel. Moi, je dis souvent qu'il y a un symbole, qui est un symbole très fort de cette amitié. Juste en face, le Palais Bourbon, l'Assemblée nationale en France, il y a une place qui est une place très connue, qui est la place de la Concorde. Au milieu de cette place, il y a une obélisque, qui est une obélisque qui vient de Luxor. Et c'est un symbole fort, parce que l'Égypte est un grand pays issu d'une grande civilisation, et que pour construire, j'allais dire,
la paix dans cette région du monde, pour faire de telle sorte qu'il puisse y avoir, j'allais dire, un développement harmonieux pour l'Égypte, eh bien, il est essentiel que nos deux pays puissent travailler ensemble comme ils le font plus particulièrement depuis ces 2 dernières années, pour faire de telle sorte que nous puissions construire un monde meilleur pour nos enfants. فبيتحدث ان لسه الزياره فعلا امامه بعض الزيارات الاخرى، ان هم لسه هيزوروا مدينه الاسكندريه وهيزوروا سيناء، هيزوروا مدينه الاسكندريه لدعم سبل التعاون العسكري بالنسبه للبحريه المصريه والبحريه الفرنسيه، ثم سيزور شبه جزيره سيناء للوقوف على سبل دعم السياحه والسياحة في مصر والتعاون السياحي. وبيتحدث ان يعني بيذكر قصة ان في طريقه للبرلمان كل يوم في ميدان كونكورد في فرنسا في ذكرى عظيمة لمصر، مسلة كبيرة فرعونية بتذكرهم دائما بعراقة البلد وبحجم العلاقة ما بين البلدين، وهو عايز العلاقة ديت تنمو علشان نقدر نسيب شيء قوي لأولادنا. طبعا يعني انا مش عارفه اقدم ازاي شكر لحضرتك سياده النايب، يعني بشكرك طبعا على تواجدك معانا، انك نورتنا في نهار جديد، وكمان على الدور اللي قمت بيه انك تبرعت طبعا بانك يعني الترجمه ده، وبيؤكد يعني ايضا مدى حرص البرلمان المصري يعني على التواصل. وشفنا كمان يعني اراء السيد فيليب اللي اكد برضو ايضا على مدى حرص فرنسا والبرلمان الفرنسي على يعني تدعيم يعني العلاقات بشكل أكثر ما بين مصر وفرنسا، حتى بالرغم من يعني ما تعرض ليه البلدين خلال الفترة الأخيرة. لكن بنؤكد، وده اللي هيأكده معنا سيادة النائب في ختام لقائنا، أنه البرلمان المصري والبرلمان الفرنسي وجمعية الصداقة البرلمانية المصرية الفرنسية أو الفرنسية المصرية هم اتفقوا على الالتزام بسير التحقيقات بشأن طائرة مصر الطيران. طبعا يعني ربنا يرحم ضحايا الطائرة، وقالوا كمان انه يعني بينصحوا الجميع في ده طبعا اللي اكد لنا عليه، ده حصل سياده النائب واتفقتوا عليه، انه تم النصح انه عدم استباق التحقيقات او التكهن بامور او افتعال امور ممكن تفسد العلاقات ما بين البلدين. تسمح لي بقى اشكره ونتمنى لهم اجازه سعيده سياده النائب في مصر، ان هو طبعا نورنا طبعا على شاشه تلفزيون النهار، يعني احنا سعداء بيه كمصريين، ونتمنى انه يحصل لقاءات عديده، لانه تاني بكرر نتمنى ان احنا نكون عوضنا القصور الاعلامي اللي كان سيد فيليب بيذكره. On vous remercie finalement pour être là avec nous et on vous souhaite une bonne continuation pour votre séjour en Égypte. Et elle souhaite que peut-être dans cet entretien, on a vous donné l'opportunité de peut-être, on a essayé d'améliorer les échecs de communication. Je vous remercie, je regrette. Et je vous prie de m'excuser de ne pas parler votre belle langue. Mais je terminerai avec un mot, c'est shukran. شكرا. طبعا بشكر حضرتك جدا السيد فيليب فوليو رئيس جمعية الصداقة البرلمانية الفرنسية المصرية، وأيضا رئيس لجنة الدفاع والقوات المسلحة بالبرلمان الفرنسي، واللي نورنا على يعني لأول مرة في لقاء على تلفزيون مصري. بشكره طبعا جدا على تواجده معنا، وأيضا بوجه الشكر والتحية لسيادة النائب الدكتور محمد أحمد فؤاد عضو البرلمان المصري، وأيضا عضو جمعية الصداقة البرلمانية المصرية الفرنسية. بشكر حضراتكم وبتمنى طبعا أجازة سعيدة يعني ليكم، ويوصلوا بألف سلامة ويرجعوا فرنسا بألف سلامة. وإحنا برضو بنؤكد عما قالوا، لابد أن نلتزم بسير التحيات وعدم استباق التحيات وتكهنات يعني ممكن يكون من بعضها يعني الشائعات التي بتردد لإفساد العلاقة يعني ما بين البلدين أو محاولات الإفساد. لكن احنا بنقول أن العلاقات المصرية الفرنسية قوية وستظل قوية جدا. مشاهدينا فاصل قصير ونعود لاستكمال فقراتنا ونهاركم نهار جديد.